بلے۔ شاباش۔ سک شمبل، راستیں گپ شہ درستیں چیزاں شرتریں۔ ہن بگوش، پس کجا انت و شما چون دزے؟ من پس نہ دزتاں، من دگہ چیز دزت۔ دگہ چیز دزتا؟ تو ہر چی دزتا شمبل، ای کاغذ بزور، تہا نو ہر چی دزتا شی تہا بلکش۔ دیگہ اینکہ نہ کہ من کاغذ تہا بلکونش۔ بل گوشم گہتریں گڑا۔ ما ہمادی من نزانت دگہ۔ واجہ مارد و مادہ مرگ ہست، شاں ہیک کرتت۔ ما شیگہ ہیکان بدوزیں، چیر آدگہ بکنیں۔ آگی ہیکان بدوزیں، چیر یدگہ بکنیں۔ مئی دست ما ہوشتی بچا۔ نوئی بیچارہ کن ہمے ہیکان چی چیپل بوتن، چیپلان ٹو بوتن، بلے تہ آہر نہ شی زانت کہ شگی چوکانہ، نہ آئی زانت کہ آگی چوکانہ۔ یعنی شی داغ بہ دل من مند، یا خدا جان، با من بخشید، نہ بخشید۔ بلے من 7-8 سال گیشتر نہ ات، ہاں۔ ای دوزی من من۔ ہمیشہ دوزی تے۔ ای چی؟ تو مار گیر یارت شمبل؟ باور کن۔ پسو من نہ برتہ ہاں۔ جناب سروان، من ہر دوئیں دوزیان شاہدان یارتہ۔ پروندہ من کاربارانی انجام دے، ما بریں دادگاہ۔ واجہ عزت، پدا ما ترا گوشیں، پیش چہ دادگاہ ما شما وت اے گپ فیصلہ بکن۔ فیصلہ ببیت بہتریں۔ پچے ما پہ دگران فیصلہ آتکگیں و آیان سہل و تران ما سیستیں۔ حال چونی بی کہ مئے وتی جنگ و تران ما تنو فیصلہ بکنیں؟ اے چونیں گپے؟ عزت، مراداری بکن۔ گوہرام، تو یک بری من وتی مردی پہ تو ثابت کو۔ تو من روج ات گوشت چک من آزاد کن۔ من علاوہ پہ چک تو آ دو رپیک بیوسی آزاد کو۔ بل الا ای دوینا و شمبل ہور بوتہ، گراش دوزی کنن۔ دگہ من شان آزاد نکنم۔ دادگاہ ہمیشہ حق کنت۔ آ مردم بے گناہ اتاں، رکتاں۔ تو وشنامی بزیر، مئی مردمانا نیلے کہ بہ دادگاہ کشگ بنت۔ دادگاہ کشگ بنت، بے آبرو بنت، اور ما ملک مردمان دیما اگر بے آبرو بیتیں، ای شریں حبرے نہ ایں۔ من تر ہم گوشوں، گوہرام ہم گوشوں۔ عزت شما ہچ نہ روتیں۔ مردمان چونکا پیسر پہ شما رای داتہ، ہما تو پدا رای دن۔ مردمان پہ شما چوکا ہچ نہ چارن۔ واجہاں، شما یہتگ جیڑہ بسندی یا بدتری بکنی؟ واجہ عزت، مردمان ہونان بکشیں۔ ای گپ ہنچیں گپی نہ، تی مہ بکشے۔ ما حاضریں تی تعاون بدیں۔ تو بگوش تی پس قیمتی چین کرے؟ شاہی، تو وت زانے ای پس و پول ای پس پہ ما مہم نہیں۔ بلے ای پس ء کہ اودا شہدور ء سند پہ من یارتہ۔ اگہ باور نکنی برو جست گر۔ ای پس چی پسی نہیں کہ تو فکر کنے من پہ پولی چاروں۔ ای پس نظیر ای پس، مٹ ای پس، نہ در بلوچستان، بلکہ تے دنیا ہن نی۔ بابا نی چیے کنے واجکارا؟ واجہان، ای پروندہ ما مروچی نتوانیں دادگاہ دیم دیں۔ پچی؟ پچی کہ دو چیز مارا بشک دور داتہ۔ ما باید تی کارا و پروندہ کارا کہ دادگاہ بریں پکا بیتیں، پدا دادگاہ بریں۔ دوشی دو ہنچین دوزی ملک تہا بوتہ۔ واجہ جناب سروان، دوشی شمبل شہ ہمد بندی بوتگے؟ منی گپ ہمشی ایں۔ شان کہ دوشی بند بوتگن، شمبل شہ بازجویی کہ ما گپتگ، گوشتی پسارا ما نبرتہ و نہ منی۔ اگر راست بگوشی، ما تو دبریں کہ گوں مئے و مئے ہمکارانی کوششا ہمے شپی و باندا گرگ بیتیں۔ شمبل واجہ پاکی دوزی بلد کرتہ۔ ہچ مشکلی نی۔ واجہ جناب سروان، گڑا شمبل شان دو روچ ہمد بندی ببی؟ بندی کہ ہاں، بلے اگہ واجہ عزت رضایت بدنت، ما توانین آزاتی بکنیں۔ تہ مئے جست و پرس دو سے روچ انجام گرن، پدا شما شمبل بیاری معرفی بکنیں۔ من پہ شمبل رضایت ندم واجہ۔ باندا بجی بروتیں، کجا پیدا کنوں بیاروں؟ چی؟ شمبل جہی تچی؟ شمبل تچی، بل ما تاتک نہ کنیں، ما وتی دستاں ایں۔ جناب سروان، اے واجہ اش پدا گپت سر یک دیوال و گوشیت منی نیت بوتہ و بس۔ من شتے دستا دام بو دل دوست۔ تا ہمے زی پری تعہد ندا؟ جناب سروان، ہما پیشگی گپ انت۔ منی نیت غیر چنے دگہ چیزی نبوتہ۔ مگہ تو نہ اشکتہ گوشی کہ صد بار اگر تو بشکستی بازا، بازا۔ و من یہتگوں۔ منی ہیالا تا تنیدی 100 تاک تعہد پر کتہ۔ تئی توبہ ہم 300 برا گوستگا۔ شر، بنند دا۔ واجہ عزت، ہنو چون کنے؟ جناب سروان، اگه سئیں مردم ذمہ شمبل زورن، امضا کنه، چٹی لنکوک جنه، من تا باند رضایت دوں۔ اگر نه، پس من اشت باند یا کیا نیارته شمبل من دوز واجہ۔ پدا پادارینو۔ عزت رضایت ما نلوٹیں۔ عزت مئی سرا بھروسہ نکن، مرچی چی باندا۔ واجہاں، شما یک دبے بنندے، بنندے یک دبے۔ واہ، واہ، ناکو جان، بچہ ناکو جان، ہوش و عقل، آہ۔ بلکہ ہم پس دوار شہدور رپتہ، کئے زانتے۔ بلے ناکو، یا شاباش منم ہا، پچی کہ چہ زندان وت راستیں گپ بازوی چوٹتو۔ چو گل مبی۔ ما یا روچی واسطہ ترا زندان اش در کتا، تانکہ پس در بکپی۔ اگہ پس در نکپ، تی جاگہ پدا زندانے۔ ما سئے نفر تی ضامن بیتگیں۔ بریں پیش شہدور۔ ناکو جان، یه دزبندی گڑا من هستن دیگه۔ پیش چشی که بریم پان شهدور، من بیل، من رو حمل جان مروارده چارو۔ باور کن یکی رو زنده من دل چنکه تنگ بوته، چنکه گپته، من هنچو هوشم پان همایانه۔ ترا اگہ جن چوکے واسطہ زہیر بیتیں، تو چی گند کاری نہ کتگا۔ تی یہ گندے کاراں چے آیانا تی ضرورت نہیں، آن جاگہ وش ہیں۔ آیاں تی دیدار واہگ نیست۔ بورت تا؟ شمبل، مردمان چیزے کہ گار بیتیں، آ کانت مئی گورا۔ ما مجبوریں آن چیزا شوہاز بکنیں، درگیجیں، بدینی۔ تئی یہ کرداراں چہ مردمان را ما چه جواب دیاں؟ تو بیل تو ناکو، ناکو جان، بیل تو اچی شیر برکیں، آ کارم امید خدا شر بے۔ بچہ ناکو جان، من ترا یک چیز الم بگو۔ بچہ، بچہ، ہبر مکن تو۔ بخاطر تئی شیریاں مرواردی بورتا۔ تو چند روز صبر کن، ہبر مکن، ہبری گوش کن، ہر چی اوشی بشو خوبه۔ انشاءاللہ خدا خیر کن۔ مروارد پچه بابا؟ شہدور۔ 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 او شہدور۔ بیا شہدور۔ صبر کن گلاشان، تو کئے؟ من چی جست و نکنم من؟ ہاں۔ او سلام واجہ۔ جوڑے ڈاڈے۔ باشے پازورے تو جوڑ۔ او شامبل جان تو جوڑے ڈاڈے۔ شری پسو یار تو ہانچے ڈاڈے پسو یار تو من زار شو پفسی زورے۔ بگو زی۔ شہدور صبر کن تو صبر کن۔ مار بندی کپتے یہتیں تی کر پہ جوستی۔ مار امید ہستیں تو مار کمک کنیں، تو می براتے۔ بگو چی نہیں، چی نہیں بندی؟ جوست می ہمشیں تا کہ یہ پاچر سندھی بلاہیں۔ تو داتا عزتا؟ او، تو چونی ہبر کنے؟ غیر من دی کر چو پاچر۔ ناکو جان مگوش پاچر۔ بگوش بلا۔ شیگ شب بازیں عزت سپارشا من شستینت کہ مردم ہمانگور لوٹائینت۔ بلے آدی سک ہور دات۔ من داشت پہ عزت بلاہیں لوٹیں پاچی نبو۔ ہمی سہ چار روچ بیچارہ گیا بورتی۔ پچی زنو؟ ہمشی دگہ، ہمی لوٹیں، شریں، ذات والائیں، پاچیں، گاریں۔ گاریں؟ او بیچارگیں عزت۔ من ہرچی گوش معلوم رستے کہ دوز بازیں، بلے حق کہ من پوت پسان گواش ببندوں۔ ملکا کہ بروسے نی، دوزی ہم بی۔ ہاں، نی من ترا ہمے جوستا آتکگیں کہ آ پاچن تئی گورا نیاتکہ؟ من ٹیلگاں گورا ہپا کنگ من دیستا۔ شہدور، ہاں۔ اچانک ای پس یہ تئی لوگا۔ تو حالی تر رسید۔ چیزی تش کت۔ مارا زوت حال بدن۔ پچی گاری پس می بدنامی۔ شہدور سارا بدار۔ پچا ما؟ چون کنم؟ برند کہ۔ ہاں۔ باشه، چی گڑا ما رینو۔ اللہ میاری بلگ شمارا پس کوئی چیزی گوش کو لازم حتما من حال بدے۔ من ہمو لوگی دپا یار تو پکا چو دپا بسرے۔ باش۔ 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 وقتی منا تی یات کئے، ارس چماں باز کئے، ارس چماں باز کئے۔ اے پس ہچ نہ ورگے، اے شرکا نہ کہ آپے وار، نہ کہ یک کاہے وارتہ، ہچ بدبخت ات کپتہ دگہ چون بکنه؟ ہمشین دگہ دلی گپتہ، دل انت، ہر چی دلی مریض انت۔ پیران زمان گوشتہ من ما، چیے گوشتہ؟ دل میرن تو من چاکروں، دل کہ نلوٹی چون کن۔ راستش گوشت۔ خب بس ایشی چطور بکنیں؟ ہمشی دیگہ۔ ہنی ہم من دل گپت۔ ہم حمل و مرواردی فکران۔ تو چی، تو ہمے گوانزگا تکان بدے و ہمے گوانزگا بنندے بچارے، یعنی دلت سارت بی۔ یه روچی که ما ادانه، آ ادا نه۔ پہ ہمے یکیں رو ما آزاد بوتیں، مروارد ما دوار نه، حمل جان ادا نه۔ خدا خیر کن، کاینت، دگہ ہچ چونش نه، دگہ کاین رسن۔ تو پہ چه پریشان بے؟ من ما ہمے تئی برات تو نتوان جست کنه؟ خب من چی جست کنم؟ جست کن، بگو تو پچی شامل چه کنه؟ اصلا ہمے تئی برا، الان من نتوانم برام مثلا مرواردی دست بگرم پاد کنم بیارم؟ من توانم، بلے من بارانی عزت داشته۔ من شما ناکو این، تئی برات این، شر نه این دیگه مردم۔ آ روچین که مارش نکاح کو گوشتی دادم بخشیدم، هنو چی گوشی؟ نتوان بگوشی دادم بجیدم۔ بلے مگ ہیلونی ما، آئی گوشتم من ہنچو مچے ہے دیگه خبر نکن، ہر چی آئی بکن، نہ ندرم۔ انو که ما زنده پہ آزاد بوتگیں، پیدا چوکا دنه۔ تو آزاد بیتگے، من یه روچی ندر کتگ، یعنی تو آزاد بیتگے، من روچ پہ خدای نام روچگ۔ چون شنبه تو؟ یا الله۔ جوڑ بتو، ڈاڈ۔ سلام۔ هاشم تو؟ وش آتکگے، وش آتکگے۔ وش آتی واجہاں۔ ناکو باران، شاہی، شہدور، ہوری، بلکہ من گندکا آتکگے زندانی۔ ہاں، سہت ات۔ زندان پہ ہر کس ات۔ بلے ہدا بکن، ای شہدور جان یا یک پہ حیر و برکت بی۔ حیر واجہ؟ مہمان جست نہ کنم چو۔ برو آپی بیار بدی۔ چمان سر ناکو جان۔ شہدور، شمبل ہم دیم وت گپ ہیش کن۔ ہنو ما درست ہم دے جمع۔ آ گپی گوشے بگوشی۔ باش، آپان بل یاریم گوشانی۔ خوبه۔ واجہاں وش اتی۔ انشاءاللہ وش گپ و وش نام بات۔ منتوار۔ پہ وشی و سلامتی۔ منتوار۔ بنامی و اجنامی یک کدیم راہیں۔ خدا پہ ہیچ کہ بنامی سری میاریتے۔ بچار، من نزانوں۔ من فقط ہمیں قدر زانوں کہ تروچ کہ من زندگ و من نیلوں تی آپ آبرو بروتیں۔ آبرو آبجوئی نہ شمبل۔ دل جم بہ تو۔ گوشوں ہمے سرپسر عزت و پس ء، ہاں؟ واجہ، اگہ لوٹہ پانگ عزت برو شہدور جان، ہیوت سبک مکن۔ ناکو باران من دیم داتہ، شورایان کماش شی یکی ہبر بزوری توب بہ۔ ہیچ کسی گپ نزوری۔ من یاتم تئی عزت شر بسیندو۔ تو شی عزت ہبر نزوری۔ ہبر نزوری مزوری۔ چیے کن؟ مردم کشتہ نکنتے۔ اگر عزت پس من درگی جب دوں، عزت چیے بری ہستے؟ عزت وتی پس بلوٹی۔ ہنچو نہیں؟ بلے۔ چا شما شہدور کہ آتمی لوگا، ما گوشت کہ بلکہ نوکی حالی گونی، وشی حالی گونی۔ ما گوشی کہ پس کجا و کئی گورے؟ بلے آئی گو کہ ہنی عزت پسا ما وت دیوں۔ و بل نہ ما دوز دیوں شی، نہ ما دوز زانوں۔ ما حیران کہ چی گپا؟ شہدور گوشتہ من پس یاروں۔ بلے شمبل بگندوں، وتونی گوشوں چونی یاروں۔ بابا اے شمبلے بگوشی۔ دست در نکنت۔ تو چه بکن کہ اشی چه زندانی بچوٹیت۔ خدا خیرت بکن۔ دست در ندن۔ مادر جان، من ہچبر چو کار نہ کرتہ۔ من تئی یدگران کاراں ہچ مردمان نہ روں۔ بلے من بخاطر تئی چادر و ناکو بارانی آبرو عزت یہ کار کنوں۔ ہو، دلگوش واجہاں۔ ہما وہدی کہ عزت من گوشت کہ پہ من چوشیں شریں شرزاتیں پسی بیار۔ من چون کو؟ من وتی آ مردمان آن گو سند سوگا سپارش کو پہ من چوشیں شریں شرزاتیں زات والائیں پسی راہ بدے۔ کونڈان جاہ سر دلے۔ گڑا آ منی مردمان بیچارگاں چون کو دو پس وت ماتیں کہ ہر دو جاڑ و نرتہ پہ منش راہ دا۔ گوشان جنگ کہ اینکہ در بوتا۔ چون کات بگو شیش شیر بسیستے، آدمی دل پاٹ بو مو۔ ٹھیک کہ چہ یک دگہ نگیشتتا۔ اشکو ہور دتا۔ مشان جلے داشت، آپ کاتا، لوٹی پاچیں بوتا۔ یکے نے بیچارہ ہمی چند مدت پیش ایزا دیا بو۔ من دا برتی۔ یعنی باور کن پولی حساب کتاب نہیں۔ پہ پول۔ کئے چو کار کہ پہ پول؟ شمی ہاتر من گرزیں۔ ہو، اگہ نہ من ہچ چو کار نکو۔ نو من چارو کہ شی بدنامی و رسوایی دیم سیاہی کہ شمبلی بدیمے، بابا ہچ ہبر مکنی۔ باور کہ پہ پول نبی چو حساب کنے۔ بدے 1 میلیون بزور ہمی پس بدے تی عزت، ای شر شو تو گوڑ دور بدے۔ 1 میلیون؟ ہاں۔ ہو، چی زانو کہ 1 میلیون؟ خب ما چہ کجا در کیجیں 1 میلیون؟ 1 میلیون ہمرنگیں پسی؟ بیا واجہ، چیے زانہ شہدور جان؟ این شما گوشی می آبرو 1 میلیون بہان نہیں؟ بچہ مگہ ہون مردمی 1 میلیون یا پسی؟ بلے ہمرنگے؟ یعنی اگر ہمرنگ نہ ہتن، تی بچار اگر مود جد من قیمتی حرام۔ گر تو پچے نیا؟ چونی ہبر کنشی؟ من گو اول بیاں شما را جور سپرس بکنم، اگه زوریتی یا نه گہتره۔ من پیسر بر بجنم بیارم شما۔ تو 1 میلیون دے شنبه؟ 1 میلیون؟ نه۔ ما گو تو منی، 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 منی۔ ہاں دیگه، چون بکنم؟ مجبور۔ بلے شی کہ من چارو من 1 میلیون ہنی، نه، نبی۔ اوہو۔ بابا، منی تو صبر کن۔ ما که نزان۔ شی ہانیت یا نهیت؟ بلے ہک چی کہ بدونی دیگه، مدونی چی بکن؟ شام مزانه، شما دوان شهر زانی. بچه خبر کنی، شما وقت ما ور بودی. ما شما باید گل بین، گل. عزت جان، ای هم تی پسه. من گوه که هر چی بی من و من سنگتان واجه دوز نه. درست هنی شاهدم، من باور کن مروچی چون گلو، هنچو گلو هیچ جسته مکن. دوز نبوته ما، وا وا. بزوری، بزوری واجه تی پسه. ای تو، ای تی پس. واجه عزت، ای تی پس. ما چه اول انگو بازگین شمبل دوز نهین. بل تو همی خبرت قبول نکو. تر انگو برو ای تی پس جای دیگه شوهاز کن. ای تی پس. بزوری. شهر، شهر. شهدور، ای پس ته گواش تو بوته. تو من هیچ صحیح نکرته. می واجکاران دوست بنام کرته. چیک شهری کار نبوت تو کرته. ای بند خدا، من تی ودار تو، تو بیای. من گو دلجم، تو اول پانگ من یا جورج پرس کنی. من نشت پادات، نشت پادات، من چرا تو پانگ من نیاتی؟ تو یعنی این که در نزان، ای پس پانگ من بوته، همزه تو بوته، گواش همزه بوته، چه مدت همزه بوته. واقعی. بچه عزت، چم دی کم باسی کن. گوہرام مارتہ داں، شاہد بی، گواہ بی کہ ترا وتی پاس رستہ۔ تو شمبل ہشکا دوز کتگ، مردم کلمی کہ بدنام کتگا۔ مارا، یعنی شوراہاں تو درمیانہ آرتہ۔ اچو جاک سلوات پہ یک پسی۔ نی ترا پاس رستہ نا، آرام کن۔ عزت، من ای ہبر پیسرتر معلوم ات۔ منی لاڈکیں چوک دودا جان، تا حالا دوزی نامی نہ در نیاتہ۔ و شمبل ہاں، چوکی کاربارش کتہ، شیطانی، جہکو، پینگرانگر۔ لیکن تو وت بزانتی، تو عقلی مردمی تے بدے بلاہیں جو۔ تو پہ کمکیں ہبر دنیا ڈا، ڈو، ڈول، ڈیمبوک۔ بابا، تر پاس تر رسیت۔ تر مبارک بات شپتیں سرت۔ واجہ گوہرام، من ہر کاری کرتہ، سند و مدرک و شاہد و گواہ من بوتہ۔ حالا من زانو، اگہ شما ہم بجای من بوتی، ہمی کارانو کو۔ بلے ناکو باران، من زانو شما من دل پدردی۔ بلے من پہل کنی۔ معاف کنی واجہ ناکو باران۔ گوہ کئے گوہ دوم بے۔ من پہل کن۔ ہوب، ہوب برابر۔ پہل۔ ہوب واجہ۔ او، واجہ جناب سروانی۔ سروان؟ بیچارہ اشیا پریشان ایں۔ چار چی بیشی؟ ہلو۔ سلام علیکم۔ سلام واجہ عزت۔ وش ئے؟ یا اللہ جناب سروان، حالت چطور ایں؟ من زنگ جت کہ گوشن کہ مئے جست و پرس پورہ بوتاں۔ ہاں؟ واجہ شمئے دوز شمبل نہ ایں۔ دزدار ما گپتہ ہنو بازداشت ایں، شمئے پس ہم پاسگاہ بستہ۔ بگو پس ہمشی کہ۔ پس در کپتہ؟ انا پاسگاہ پس و دوزا؟ زوتر بیای پاسگاہ۔ باش، باش، گڑا ما یائیں۔ شر۔ شر، شر۔ خدا حافظ، خدا حافظ۔ پس در کپتہ پاسگاہ۔ یہ پسی؟ چی؟ واجہ عزت، تی پس ہمشی نہ؟ ترا قبول نہ؟ او۔ بگوش من پس در گرے، تو یہ پس بزور برو دادگاہ پاسگاہ چیے کنے، تو وت دل سیاہ کنے؟ عزت جان، تی پس ہمشیگے۔ ہمیں پس بزور برو، دیگه تمامی کن۔ عزت جان، تو پس بچا، پس ہمشین دیگه جنی و نہ، تو گندگ پہ چما ہیچ نلوٹی، برو پاسگاہ۔ باور کن۔ بلے من علم نبوتوں۔ جناب سروان زنگ جت، گوشی دوز و پسان پک تے پاسگاہ۔ ہر برے پاسگاہ چاریں۔ برے واجہ، برے پاسگاہ۔ در سر یار مکن۔ پس تی پس ہمشی زیری برو۔ واجہ، ایشان درستن دیگه همه دانن۔ ای دادگاه و پاسگاه و کار اداری نہ، من رپتگوں دل سیاہی، برو ادا، برو اودا، ہیچ نتیجہ ای نیست۔ نہ، واجہ نبی ہبر۔ جناب سروان گوشتے بیائے الم و کاری ہستی۔ او ادا ما شورا اصلاً قانون، شما معنی شورا زانی؟ شورا یعنی قانون۔ و تا ای روستا باید قانون پیاده ببی۔ پس شیگه؟ آ جناب سرا کلاه کن گوجه پس و دوز در کپته۔ من حیران بوتم۔ شی نبوته این گپی۔ الم شما برین گودم۔ بزانک جریان چیه؟ گوش بداره۔ اگر کاری اودا ها، شما رین۔ اگر دوزش گپته، گودا ای پرونده شمبل و دوده همو درگ و دور دیگ بی۔ اگر نه، واقعا پس شیگه، ای پس برای پیش داره۔ بچه، شهدور، پس تو دیم بو۔ بابا، ای چی کش چیلی شما پیدا کنگای؟ پس رسته، خلاص، تمام بی۔ پاسگاه روگ چی ضرورته؟ پاسگاه ما زنگ جنو وقت بزا، ما معاملہ خلاص کتا، ہمدا فیصلہ کتا۔ شهدور، پس بزور رے۔ شما اگر برے گڑا من گوشاں کہ منی یارگ آپیم ضرور نہ۔ و پس ما در گتے بزوری برو دیگه، پاسگاه چیه کنه تو؟ ضروره۔ پس بزور پیسر بو شهدور رو۔ من یارو تی گوسفند۔ برو واجہ، واجہ برے، برو، برو، برو۔ واجہ برے۔ یک تریلی تباہ گار۔ مردم واجہ ہنچ زو گوژنگی۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچ گوژنگوں۔ بچہ، ہانی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما مہ وارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، شی بزو بور، یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اودا دلجمی شامی نیست۔ سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس: 33418999. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفتهٔ دندانپزشکی در ساختمان دندانپزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. ہچ وڑیں چیز نہ۔ چوشی بازار نک بسات؟ سرکار، درا پچ کن۔ جوڑی واجہ؟ سلام علیک جناب سروان۔ وعلیکم السلام۔ واشی شما، جوڑی ڈیڈی؟ کجا شما؟ شنبل جان، یه واشتر ندم۔ بابا بیل، می دوزان کجا ہیں؟ بلکہ می سنگتاں گپتگن، جیاند و کئے نوٹوپ ہیں؟ واجہ دوز ہمی جیاند و نوٹوپ ہیں۔ تمے ہمکاراں آدگہ سنگتاں شگرنت و یارنت۔ بیلوں۔ ہمی دو نفر؟ بچہ۔ ہاو رے زمانگ ہاو۔ در بیاوریں کہ صحت ہت ہم کلام گپت۔ بچک شما، اوئے، بنی آدم۔ در بابا۔ ہنگت من باور نہ، بلے الم آ کینگی و کلی تئی جیان پرمایت بزگیں شمبل بدنام بکنے۔ ترا خدا ہیر مدنت۔ زہر شما کنے بچہ۔ واقعی وڑ شما چم جہلی۔ بچہ جیان، نوٹوپ، شما کدیگی یعنی دوزی بونگیج کتا؟ شمارا شرم نیت بے شعورا؟ ناکو ما دوز و نئیں، ما سجیاں گپ وتی واجہ سروان گواشتگاں، جست کن توری۔ چیے گواشتہ جناب سروان؟ جناب سروان شی گپ ہبران ہچ کجایی بروسہ نکنہ، شی نوٹوپی ہنچی کہ ہچ جوڑے نیستے ہاں۔ من چی کتگ شمارا؟ پچی چوکو؟ یہ ہر دوئیناں بازجویی و جست و پرس بوتگ انت۔ تی گپ شودن گوشتہ؟ ہمے بازجویی کوٹی ء شما ہنچو تہار کتن چک منیگا۔ تہارتر کہ شی درستیں چیزان بمنتے۔ نوٹوپک۔ الم بوتے۔ واجہان، ہن شور چی ہیں؟ ہمدان جیڑہ و سندی یا من صورت جلسہ ای کنن و پروندہ و دادگاہ دیم دیں؟ بچہ نوٹوپک، تو پسر شمبل و مزار کنڈر لیب جای تا شعر وانه تا کس نکتگ، ہنی تہنا می ناما گری، دروگ بندی۔ ارے گوئی ہیچ من مئیلاں۔ ما تا شعر نلوٹوں بجنوں۔ ما و واجہ مزار پل گوٹ سر عاشقوں کہ نام خدا چہ تاس ٹلینگی، مزار پل پہ یہ واجہان واسطہ ہما دختر بندری شعر بجن کولی گوں۔ ہمیں چی ہیں؟ ٹی ری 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 ری۔ بس کن، بس کن، چه خبره نوٹوپ پدا پاسگاه، یہ چه وضعی؟ گنوکی چون انتی؟ بابا، شی گنوک مرد کن نوٹوپ۔ شی چی یاد جناب سروان؟ بلا گپ، ما رد وارتا۔ واجہ چہ وتی لائقی شما ما رو پہل بکنے۔ واجہ عزت پل، تئی پاچن ہما پیسر پیسری پاچن انگا ڈرتر و پزورتر و انگا پراہی ای گوشے مولتان سرسبزین آبدارین پٹان وڑا۔ اصلاً تو بگندے پجاہ نروشے پیلے۔ او گنترین گپ اشیں کہ منا یا نادراہیں ماتے ہا کہ بے منیگی ورگ نہ وا، اگر روچے ما آئی کرا مراں گڑا ماشان گنتے بلکہ نادراہ بی بی، مردم گناہکار بی۔ ای اب دگہ نوکی ٹوپی۔ توبہ ہے تو، دو ٹوپ۔ توبہ۔ اے خدا بترس۔ نہ، واجہ۔ زندگی اولی برے کہ دروگ نہ بستہ، راست گوشتہ۔ شی مات نادراہیں و حالی بدے ہم۔ واجہان، ہنو کہ شور پہ رضایت ایں، اول باید واجہ عزت، پدا شمبل و سنگتانی بیایدن رضایت بدن تو تی لنکوکان و تو امضا بجنن۔ او نہ جناب ساروان جان، ما پشن رضایت دیں، ما کش سر مشن جام مبی۔ بابا شان انگلشن سر بتراش رادگش کنتے بازار۔ باور کن شانگی کئے رضایت دنتے؟ من یک شپی پہ شانگی بازداشتگاہ وپتگوں، من واپینتگے۔ من رضایت ندوں۔ من نور، من بینا، من نور۔ برو، برو بچہ، چکی تے جنو چو لیٹ کنے۔ واللہ۔ واجہ شمبل پل، یہ حیرت مدگ چامپین کانڈ بروتین دزین جیاندا، شان ندر وتی سرا کن مارا پہل کن، مارا آزاد کنائیں بلے مارا نہ۔ و من زانوں، من ناک عزت و من زانوں کہ پہل کن تو من آزاد کنانی۔ بلے ناک عزت پہ؟ تو چی کار شری کرتا کہ من تر پہل کنوں رضایت بدوں؟ تو بگا۔ ناک عزت پل، یہ دگران من نزانوں، بل تئی واسطہ من سک باز کتا۔ لوگ دپت من نشتہ۔ یہ سجمیں سالے بی کہ مہلوک من شزار کتا کہ یہ سالا شورا میں واجہ عزت پلا بدیے کہ شورائی لائقیں ہنچین ایک باید ملکا بپریزی تو بسنبالی۔ چوشیں لائقیں مردے کہ واجہ عزت ہے گا، ملک شورا بی، ملک آباد بی، میزران بی۔ من چی بگوشوں ہنی؟ واجہ عزت پل، کال کسے گا نی مستر تو وت تو کال کسے گا اگہ لوٹے منا آزاد مکنائیں نہ، من ترا زور و نگوشوں، بلے اگہ من شو آزاد بوں، انگو من پہ تو کارے بکنوں کہ تو ہمیں ملکا باید الم شورا ببے۔ یہ من دست بیت، والدم تو ملک پہازیں مردمی ہے، چو شما زانو۔ واجہ، من اش کہ پہل کنوں۔ اگہ خدا شر کن، من شو بلکہ شر بن۔ بلے عزت نزانوں۔ ناکو عزت تو چون کنے؟ چوشی کہ مردمان گوشن، واجہان گوشن، نوہ ٹوپ بدی مردمی نہ، وشیں جوانوکی۔ بلے اے دفعہ چون پشومانی من رضایت دوں۔ بلے واجہان، جناب سروان، من یہ چیزی سرپد نبوتوں۔ منی پس کہ گار بوتد یکی ات۔ ہنی دو تا پس پیدا بوتہ۔ شی قصہ چی؟ واجہ شان ما گو یک پسی گپتہ یارتہ، دگہ من نزاناں چی بوتہ۔ ہاں، ہاں، آ قصہ دگہ قصہ یے۔ من وت تر گوشم، ماشو شاید در ڈن، من تر گوشم، تئی ایری پیری، من چی توضیح پہ تو بدوں؟ آئی ڈن من تر گوشم، لال بیچارہ۔ آ پس قصہ دگہ قصہ یے، راست گوشیتے۔ آ پس قصہ چیے نی کہ منی ہنچہ 1 میلیون دیگ رکھیں۔ یا خدا جا شکر ہے۔ واجہ من سرپد نبوتوں۔ بلے اگر شور پہ رضایت انت و شما لوٹی رضایت بدئیت، شما پہکاں بیایت، ہم عزت، ہم شمبل، ہم دودا و ہم مزار، تی لنکک و تی امضا و تی گواہی ء ادم بدئیت تا مسئلہ فیصلہ بیت و شما ہم تی کار دنبا برئیت۔ جناب سر مشکی برو پچکی۔ برو دیگہ۔ بیا، زہر مگرے، بر رضایت بدے۔ مشمی سنگتن چونے کنے، بلکہ شر بوتن۔ ما اوت واندے بل من گرون در۔ ہاں، برو۔ بلے حق نہ ات کہ ما شان چو ویل کریں۔ مردان، من گوشوں ما دگہ کارے بکتیں۔ شانی مودان ما بتراشتیں و لیس کتیں۔ باور کن چونکہ ہمی شادیان شانی دیم ما سیاہ بکتیں، بازار بترینتے، سیلانی ہم کتیں مردمانی۔ عبرت چہ گلہتی؟ نہ، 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 شمبل پل۔ ما ہمے ہنی ہمے دوشی تی پیر و واب دی گوشت شمبل لائقیں مردے۔ ہر پہ ترا مصیبت یا گیب، ترا جنگ جیڑے یا گیب، برو پانک شمبل آ دیوان در ری، سلاح سندی، آ تی کارا شر کن۔ تو وہدے کہ وہد مارا مبخشے، او سکیں حیرانی گپے۔ او بلے تو چون نہ کنے، من زانت پیرک راست گوشیں مردمے۔ اے نوٹو، من تر جاہ یاروں۔ چون نہ، پدا واجہ یک دگہ کارے ہما توانیں بکنیں۔ ای کولج بگریں تا یک ماہی پسان کہ عزت کا آپ کناں۔ باور بکن۔ ای کار کہ بادیں بکناں دگہ۔ شر، شر۔ تا یک سال پہ واجہ عزتی پسان ما کارونے۔ بلے موتکان بروتان مزنی ہو۔ واجہ کاران تو مزنی۔ جان سران نزنی، نہ؟ نزنی۔ سلام، شمبل جان، چطوره؟ او، واجہ دکتر کیا جان، دگہ ہنو ترا گوشے ما دکتر۔ دکتری کجے؟ دکتری ہمشی ہیں کہ مئی پہریں، مئی معلم روستا و منی رہشون کنوک ہنو دکترا قبول بوتہ۔ او حقی ہمشیں، بلے ہنگہ گیشتر منا دیمروی لوٹی۔ لم بیا جہد و کوشست نبی، شی ما چہ شما بلد بوتگیں۔ اے سکیں شریں کارے، بلے تو واقعیت ہمشی منا بگوشے؟ نہ، دگہ کاروکے ہم من ہست۔ گڑا تو بریں لوگا؟ نہ، نہ، نہ۔ بریں آپ یہ سردی چیزے وریں۔ کیا جان، من شون بریں ڈن نا، ہم قدمی جنیں، ہم لہتے جستن تو من سر سوج بدے۔ رہشونی ہم بکن۔ من تیاروں۔ من تئی ہزمت آں، ہرچی تو گوشے۔ من گوشوں ہنی کہ آیان لیب جاہ نی، تو انم بیا منی لیب جاہ لیب بکنن کیا؟ سکیں شریں کارے۔ مئے ورنا پہ ورزش و کار فرہنگی نیمگا کشگ بنتیں۔ مروان معتاد مبن، بزاننتیں ما کجا برنا، کئی کرا بریں، کجا لیب بکنیں۔ چہ کہ دنیای کاران دنبا بکپنت، برون معتاد بنتیں، گڑا ہمے تئی لیب جاہ بیاینتیں۔ کیا؟ ہنو تو نزانے چینچو ورنا پہ ہمے کپگ و ورزشی ثبت نام کرت۔ چینچو پہ کپگ، چینچو پہ زیمول، ساز، موسیقی۔ حالا من منطق گوشان چون بکنم؟ من ترا برنامہ دیاں۔ من ترا پیش داراں کہ آ کجام گروہ، کجام تیما، تو برنامہ بدے، پہ برنامہ سرا کار بکنن، وت کارا پیش ببرے۔ کیا جان، من چی واسطہ آتکگوں؟ من آتکگوں تو من سر سوج بدے، من چی بکنوں؟ تو بیا بریں۔ بچکان درستان بیای ندرو۔ بیای، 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 شاباش۔ واہ، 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 واہ۔ چونے شما؟ شمی حال چونے؟ من شما یا وحد ژند مبے۔ واہ، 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 واہ۔ باز شوق۔ ہنو کسہ کنی باریں شما چی کتہ تو دودا؟ ما؟ ما نہ بید چہ ما دوئیں آہنگ کہ ما تمرین کتگ تاں۔ دگہ دو سئے دانہ آہنگ وشیں، کجام وشیں آہنگ؟ زبردست! انچو وش تمرین کتگ کہ ہچ مگوش۔ دودا تو؟ ما و یہ دگہ پارٹی بچکاں بغیر چہ آ دوئیں لیباں دو دگہ لیب ما تیار کتہ۔ یکینی نام؟ آدگری نام؟ جیتو۔ بجن چپا۔ واہ واہ۔ نین قبول۔ من یک چیز مروچی شما شون شر دلگوش کنی۔ ما برنامہ ریزی لوٹیں۔ چیزی کہ من شور کتہ، مشورہ گپتہ، چہ درستاں برنامہ ریزی ہیں۔ ہنو من شان لکتہ و شپ ہم ٹوہین برنامہ من لکن یارو۔ بچا، یک کاری کنیں، شنبه، دوشنبه، چهارشنبه ما سالن دیں دودا۔ دودا تمرین کن و پارٹی و بچکان، شما درستاں؟ مانی یک شنبه، سه شنبه، پنج شنبه کہ واجہ مزار تمرین کنت و ساز و زیملی بچکان۔ شما قبول ایں، برابر ایں شی؟ شر۔ بے میار بی۔ یک چیز دگہ ہم منتہ شی ایں کہ ای سرمستران گوانک جت و یک جلسہ ہم کہ آ ہفتہ مار بوتہ، گوشی ہر تیمی کہ لیب جاہ یہ گوازی کن، باید انت یک چیزو کہ بداتے۔ پچی ہزینہ آپ و برق ہستے۔ نو شام باید درخت نیان دگہ بدیاں۔ مشما ادہ بازی کنیں، باید ای ہزینہ آپ برق مشما بدیں۔ شما چیے گوشی؟ نو من شو ہاں حولکی نبیتے۔ ما شو باید یک کاری بکن یا شوری بکن، دودا۔ اگہ من پہ من زر رو کہ چیز دا، من تیاروں۔ تے پتے آیگا راضی نہ۔ تا شو تر زر دا۔ بلای تو، تو نزانای پدرد بی، پدرد مبه۔ ہنو بچکاں، من شما رو گشم، ہنچو کو ٹیٹ و برابری نو وتی برنامہ و بسکی و ای بابت ہم دوارا شور و مشورہ بکنی۔ شریں؟ تمرین کنی۔ صورت۔ ہاں، دیدگ جان۔ من یاتکوں گوشوں کہ یا دانا بچکے مئے ہست، ہمے ڈولی مزار شانی گروپ ءَ۔ ہاں۔ ہاں، ہمے ڈولی مشکلی ہستی، پتی نیلگیں دو سے روچیں گوشتیں کہ مئے حال ایب جا ما یاتکن ترا بوشوں کہ اشی پتگانا دات کن برچی بشی۔ پتی نیلی بید لیب جا؟ ہاں۔ اوہ۔ ہمو گوا یا کہ ہنچ۔ بیا، شی ہمو ڈن بجن، بگو بیا ایسے۔ نودان۔ بیا تو۔ ہاں نودان، چار قصہ چی؟ اے چو استاد، اے مئے پت گوشی کہ ہا کنی برے باشگاہ۔ پچی؟ من نزاناں، گوشی تئی باشگاہ نہ بگا نہ سوبے نہ پائدہ۔ گوشی آں گڑا درستیں بیکار انت۔ گوشی تئی تابستانی ٹیم بیا سرزمین کار کن، زر در بیار، بابا شریں سینکلے بگر۔ تی پت گوشی شام؟ ہاں۔ مر لیب جا۔ تو چی گوشے باریں؟ من نزاناں استاد، من نزاناں۔ من اہتگوں، شما من گوش چے گوش، مرو من پت گوش کہ آئی دل جم۔ بچن نودان چون بگوشوں؟ یعنی ہنو تو ہیزمگری ٹوہیں، حالا مزار گرو ڈوہلی توا۔ یعنی می ملک چک تو ہیچ نیست، شک تو زانہ۔ جاندراہ و سالم و سلامت و ہنرمند کئے؟ تو بچہ شما چند نفر تئی ملک پیرز آبادی؟ یکی تو، تی پت باید پہر بکنت پہ تو۔ شام تو باید بگوشہ کہ ہنو ما لیب جاہ رئیں، ما سک زرنگ و جاندراہ ایں، ما وتی رہشونی ءَ وتی دیما روگ ءَ کوشست کنیں۔ استاد، آئی گپ شان نہ۔ آئی گوشی تئی باشگاہ روگ ءَ پہ ہچی نہ رسی، ہچ سوبی نی پہ تو۔ یعنی گوشی کہ چی برسی زاناں؟ باشگاہ چی رسی؟ استاد، آئی گپ زر۔ ہاں۔ یعنی لیب جاہ زر مان بی؟ اچھا دیدگ، او دیدگ، نورس، دیدگ نہ؟ زاگے دست انکا خوبه، رفته په لیب جاہ۔ رفته لیب جاہ؟ آئی ہما کاری کن کہ ناکوئی کنت۔ تو بیا شگیری گجے، تو بیا شگیری گجے۔ یعنی معنا ہنگه شوتی ناکو ہم پیشتر کپتا۔ نورس، ناکو آئی کہ پزور نبا۔ آئی کہ ویتیا شوق لیبا جوانی۔ من نزانی ای چه کاریه۔ شمبل هنو گس و جاه کو بوتا۔ کسی شما شما دورا بوتا۔ ما فکر کو که دیگه دیدگ و تی کاراش تی ناکو دورا کنه۔ شاید درس نگیته۔ ولی یه را که مسئله کنی چوش نبوتا۔ نورس، اگه چوش نه چونه؟ شاہی تہ پراستی نگرنی، آتہ پہ ندیستن جتہ۔ ہنو کہ دگہ مارواری وتی گسا نیستن۔ آ وہدی شمبل حداقل پہ نیمون شی کہ جن و زگ داری شپارا پہ وتی گسا۔ پہ منی معنا اے نوں پہ شپام کہ بی گسا نروت۔ نورس، شمبل و دیدگ کاران بیل۔ پاد آپ چاہی تیار کن من تو ورین۔ ہکش گوشتہ کہ دو ہپوک دور کن، دو ہمجرا دور نکن۔ زانے من دروگ برین؟ ہمی رگ نیسته؟ نه، نورس، تہ ہنو بلکہ مروارد رفت وتی لوگا۔ یا ناکو بارانی با رسینیته۔ مگه ناکو باران دشمن شمبله؟ من شمبل گوهار زهتانی نورس، شان چی خبرین تشکنه؟ ماری دوستین، دوست۔ بچه در بندی ناکو، چه در پاک من زن چی کرده؟ کارا درست شمبل تو کنه۔ گم گوزر تا من چوکان چکایا۔ ناکو، من ای کیسه من میار چیه؟ میار رند ما تر گوشو۔ برا ما گو۔ ناکو! ناکو، در پچ کن دگه۔ پچ چوش کنی، پچ درت بس دگه۔ بچار، آقای ناکو باران، من ترا وتی پتی جا زانم۔ پمشکا یهتون که ایده شما را عزت بدم، باور کن۔ اگر نه تو بچا، مروارد منی لوگ بانوگ نه، من نتون برو وانگ جا بزورونی برو۔ خب تو انتون دگه۔ بلے پتی عزتی زانگ من نرپتو۔ من گو یون تر جست کنم کہ تو ہم پہ درد مبے، مروارد ہم پہ درد مبی۔ بلے باور کن ناکو باران، ہنو درا پچ مکنے، من رون وانگ جا مروارد زورون رو۔ پچ کن بہتره۔ میر شمبل، ہمے ارادہ کہ تو کتا، چہ وانگ جاہ زیری روی، زیری برو، ہمے نوک پہ ہوش کتا۔ و رندا من چاراں باریں یک ماہ تا چون گردہ در کئیت۔ واہ واہ۔ ہنو منونت۔ واہ واہ ناکو جان۔ ہمے گپا مرواردم بگوش۔ زانہ مروارد ہمیشہ، ہمیشہ چہ من گلہ۔ منی پتی ہبر نزورہ تو، منی پہ پد اردیں۔ ود مروارد بگو شمبل یہتہ لوگا، تو برو گونی یہ وانگ جا۔ ناکو مروارد گوشی دم پاک گپتہ۔ گوشیت پہ چیزتہ۔ بو۔ ناکو۔ گڑا من ربط وانگ جا یارتو، ما تی لوگا نیاتین، چہ من پدر مبہ ہاں۔ اور واردم ہمیشہ گوشی تو من پتی عزت بزان، ہر جستی دا آئیے بکن۔ ہمدا وشتون بہتره۔ وشتون تا بیه۔ بلے نیلونی برو لوگا۔ ہمدی زورون رو۔